ملا، اے کشگیاں کہ یلہ دیگیاں؟ بریشانی دست و دپان پچ کنے۔ واجہ، مئے ردی و غلطی چی انت؟ تو کچکا مارا گتا ادا آرتا و جنگے۔ منی دیوان توکا بس من ہبر کناں، دگہ کس حق ہبر نیست۔ ترا یاد انت بالاچک، تو اتکے منی گورا منا منت کو۔ گاڑی ءِ واسطہ من ترا گاڑی دا 3 روچ ءِ واسطہ۔ 3 ماہ انت تو گار ئے، تو چی پگر کو من ترا معاف کناں؟ ہبر کن، چی واسطہ ہبر نہ کنے؟ تئی دپا زبان من نیست؟ واجہ تو وت گو منی دیوان تا کس ہبر مکن، بغیر من ہبر کناں۔ اڑے نیکبہتیں مرد، نوں من وت گوشگایاں، بگوش منی گاڑی کجا انت؟ واجہ، تئی گاڑی ءَ دزاں دزتگ۔ تو مزنیں مردم ہبر کنت، ترا ادب بہ بی، ہبر مکن۔ ہاں، باریں بگوش منی گاڑی کجا انت؟ بچہ ملا، ٹلو کجا زہر نہ بیت؟ استاد، تو زہر نہ دے، ٹلو زہر گیتا و شتا دگری گورا پہ دزی۔ بس کن ملا، منا چوشیں سلیں حال مہ دے۔ چار استاد، منا کم زر ضرورت ہے، تو منا نہ دے، گڑا من رم دگری گورا رم پہ دزی۔ اچھا ملا، من ترا نہ گوشت گاڑی بہا کن، تو چی کو؟ اگاں استاد گاڑی ءَ من بکشاں، ڈن ءَ مردم گنداں۔ ہمے واسطہ من میرو گوشتا، ہمدا کئیت گاڑی رنگ ءَ بدل کنت۔ گڑا کدین کئیت میرو؟ بس انی کئیت۔ واجہ، ما راہ ءَ روگ اتیں، مارا دزاں گپت۔ بس، بس۔ تئی سنگت ءَ انوں دو شامات وارتا، اگاں ترا چار شامات وریگیں گڑا دروگ بند۔ منا وتی چکانی قسم ءَ من دروگ نہ بندگایاں۔ بس، بس۔ اگاں تئی گاڑی دزاں دزتگ ات، تو چی واسطہ منا حال نہ داتگ ات؟ واجہ، من ترستگ، ہمے واسطہ من ترا حال نہ داتا۔ ہنی منی نیکی ءِ بدل ہمے بی، بلے اگاں تو اول ترا منا حال بداتیں، بلکیں من ترا معاف بکتیں۔ انوں کہ تو چیر داتگ و منا حال نہ داتگ۔ ہنی منا دو گاڑی پیت، نوں قصہ ہلاس۔ ہاں بچا، وتی تعریف بکن۔ وتی تعریف وت وتی زبان سرا نہ کناں، باید مردم منی تعریف بکن۔ گڑا تو زانا چے زام جتا کہ مردم تئی تعریف بکناں؟ زانا ملا، تو حال نہ داتگ من چے کتا؟ تو چے کتا؟ واجہ، من چہ کجا دو گاڑی بیاراں؟ من رواں کار کناں، تئی گاڑی ءِ زراں کاراں۔ من وت بزگ و گریباں، تو وت زانئے۔ من باز صبر نہ کناں۔ واجہ، مارا کمکے وقت بدئے۔ چنچو وہد؟ باز نہ، صدے دو صدے سال۔ صدے دو صدے سال؟ ترا دگہ دو سے شامات زانا ورگی ایں؟ واجہ، تو مئے سرا رحم بکن، ما بزگیں۔ شر ایں، شما سرا رحم کتا۔ واہ واہ، واہ واہ، سیٹھ واجہ بی بی تئی رنگ۔ درو گوشی سردار چاکر زندہ باد۔ اڑے چوشتگیں ہم تو چیئے واسطہ وار نہ دئے؟ ترا دگہ دو سے شامات ورگی ایں؟ نہ، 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 واجہ من معاف کن۔ گڑا بس کن، وتی جاہ ءِ سرا منہ۔ بالاچ ترا 10 روچ ءِ مہلت ہست۔ تو گاڑی بیار، اگاں نہ من شمارا کشان دور دیاں۔ واجہ گاڑی اشیا تئی زرتا، دزاں چیشی گورا زرتا، اشیا بکش منا یلہ دے۔ اڑے چشتگیں ہم اول ترا کشاں، پدا آئی ءَ کشاں۔ واجہ مئے سرا رحم بکن، 10 روچ ءِ توکا ما انچو زر چہ کجا بیاریں؟ بس کن بروے، اگاں نہ ہنی شمارا کشاں۔ 10 رو، بس 10 رو شمارا وہد ہست۔ برج میلاد کئے اڈ کتا؟ اشیا درو دنیا زانت کہ گجراں جوڑ کتا۔ من بھی زاناں گجراں اڈ کتا۔ من برج ءَ نہ گوشاں، برج ءِ جہلا دستشویاں من اڈ کتا۔ استاد، اے آئیڈیا من ترا داتا، منی نام ءَ گر نا۔ واقعی اے آئیڈیا ہمشی ءَ منا داتا۔ چوشیں ظالمیں سردار من ترا آپ ءِ سلاہ نہ جتی۔ تو آپ ءَ ویل کن، شکر کن اللہ نہ کشتی منا ترا۔ اے 10 روچ ءِ توکا من تو انچو زر چہ کجا بیاریں؟ واقعی راست ءَ گوشئے۔ بس شر من زانت، تو دگہ چے جوڑ کتا؟ برج شریف من جوڑ کتا۔ استاد، برج شریف کجا ہے؟ بچہ، برج شریف کجا ہے؟ استاد، برج شریف نہ، خلیفہ ہے۔ اڑے زنسر، بس کن، تو نامی ءَ نہ زانئے۔ استاد، من شمشگ ءِ بیماری ہست، من شمشتا۔ بلے برج خلیفہ کئے جوڑ کتا؟ اشیا درستیں دنیا زانت کہ عرباں جوڑ کتا۔ من بھی زاناں عرباں اڈ کتا۔ ای جال ءِ دستشوی من زاناں تو جوڑ کتگاں۔ زاناں من دستشوی جوڑ کنوکے آں، من جال ءِ نگہبان ءِ لوگ جوڑ کتا۔ بیا زنسر ءَ نزدیک۔ استاد، من رواں۔ دنیا ءِ مستریں دز من آں، زنسر ءَ شما منی گون ءَ چالاکی کنیں۔ ملا، شنی یک دستے گوں دو پادا پروش۔